بندات۔ نزاناں چیا منی ہیال ءُ لیکہ ہر وہد ءَ انچو تچاں، گوشئے گاڑیانی ریس دیوکائی انت۔ پدا انچیں ہیال ءُ لیکہانی توکا من بندیگ اتاں۔ گوشئے من وتی لہتیں ہیال ءُ لیکہ زرتاں، کبر کتاں، ہر روچ رواں پٹ ءُ پول اش کناں۔ اناگاہ ءَ گوہر من ءَ جست کت۔ دروشم، کہ تو وتارا کسے ءِ چمانی توکا دیستہ؟ من پسو دات، ہئو۔ آئی ءِ چمانی توکا دریا ءِ وڑیں جہلانکی مان بوتگ، انچو کہ دریا ءِ توکا ہر چیز مان بیت، ہمے ڈولا آئی شریں چمانی توکا سہری ہم مان بوتگ۔ واہ منی دوست، گوہر ءَ پسو دات۔ تو لبزاں وتی گوشئے مہرگ ءِ ڈولا کمائے۔ ہئو منی دوست، مئے زبان مئے کردار ءَ پیش داریت۔ ما بلوچاں وتی لبز ءُ بہادری دیما آرگی انت۔ ہمے لبزاں کہ مارا وتی گوستگیں بزرگاں داتگاں۔ میر گل خان نصیر ءِ وڑیں بہادری مئے توکا ہم مان بوت کنت، اگاں ما ہمائی ڈولا سوچ ءُ بچار بکنیں۔ 9000 سال ءَ ساری وڑ وڑیں بلوچانی کرد ءُ بہادری انگتا است انت۔ تاریخ گواہ انت کہ بلوچ راج ءَ بزدلی نہ کتہ۔ انگتا بچاراں پہ وطن دوستی ءِ ہاترا کپن بستہ سرا انت۔ مئے نوجواناں وتی وطن ءِ واستہ وتارا شہید کتہ۔ راست گوشئے تو دروشم جان، گوہر ءَ پسو دات۔ مئے گلزمین مارا توار جنت کہ نوں من ءَ ہون مہ دئیت۔ من سک تنگ آں۔ من ءَ ساپیں آپ بدئے ءُ من ساپیں آپ لوٹاں۔ من وتی شہیدانی روحاں شوداں کہ انگت منی گلزمین ءِ توکا ہوناں گوں ہوار انت۔ من ءَ وَ سد رند ءَ گلزمین توار جنت۔ من پچ لرزاں۔ من زاناں مرچی پدا زمین لرزگا انت۔ لوگ پرسیگ انت۔ زمین ءِ سرا مرچی پدا ساپیں آپ ءِ جاگہ ءَ ہون رتکہ۔ تو باریں وتی ہیال ءُ لیکہاں بگوش چی انت؟ تو وت زانئے کہ یک بلوچے ءِ دل ءِ ارمان ءُ لیکہ چے بوت کنت؟ گوہر ءَ گوشت، بلوچستان ءِ آزادی انت۔ مستریں منی دل ءِ ارمان ءُ واہشت ہمیش انت۔ تئی دل ءَ بلوچستان ءِ آزاد بوہگ ءَ شومیں لونڈو کلاں؟ بچا من نزاناں اے شومیں لونڈو کلاں اگاں نیلاں، بلے من اینچو زاناں کہ اگاں ما بلوچ راج یکدست ءُ یکجان بہ بیں، یک قوم بہ بیں، گڑا دنیا ءِ توکا مارا کس مئے مقصد ءِ سرا جنزان کنگ ءَ مارا نداریت۔ بلے ما انگت واب ایں۔ اناگاہ ءَ گوہر ءِ چم کپت انت منی ٹیبل ءِ سرا۔ لہتیں کتاب اتاں، لہتیں موم بتی ءُ لہتیں عکس اتاں، ایر اتاں۔ کش ءَ لیپ ٹاپ ہوں ایر ات۔ دروشم، گپ تو انقلابی جن ئے، کتاب شیرانی انت، ٹیبل ءِ سرا ایر انت۔ من درائینت، تو زان ئے مرچی اتوار انت، من شعر واناں۔ منتوار۔